حيات أكمر جبن أهلو عيالك زمدا أنس عاش بنس أهلو عيالس متعلق الله تعالى سنس دربار سندر برزق أهلو عيال يس الله تعالى انت تابع دار تهيني رب العالمين انت تابع دار جوين غرواجن بنو چون کور بنو چون نچو بنو امس کوری دی تربیت جو ذمہ داری امس اولاد سنجی تعلیم و تربیت جو ذمہ داری اتروئی بحث مول اسلام مٹھی اگر اولاد سنجی تربیت سندر کوتے ان کو شکار اگر اولاد سنجی تعلیم متعلق کوتے ان کو شکار ات متعلق آش برزگر در دربار حضرت اللہ جل شانہ جل ذکرہ کج بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما من عبد یسترعیہ اللہ رعیہ اللہ تعالی یس انسان ذمہ دار بنو یمس ذمہ داری آئی تراؤن یمس لوک تابیوس یمس عیال تابیوس پت کیا کرن یموت یوم یموت وہو غاش لرعیتی سرود مرنستائن پنن امن رعایس پنن تابیدارن سوئی دکھ دہی کران بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم سزا کہہ دیے رب العالمین الا حرم اللہ علیہ الجنہ اللہ تعالی چن اس پر جنت حرام کر ریا ذمہ داری عوام سطح پہ اگر کا انسان پن سوسائٹی ذمہ دار بناؤن یت کوشر الفاظ اندر سونا پانچ ایسن سرپنچ ایسن ممبر ایسن محلوک جھوٹ ایسن مسجد ذمہ دار ایسن تحصیلوک ذمہ دار ایسن ذلوک ذمہ دار ایسن امشاد پنس ذمہ داری متعلق پرسگر مول چکاروک ذمہ دار امس مولس آش اولادن متعلق پرسگر یعنی وہ مسلمان ہو اولاد چاک سنیامت یم کی حصول خطر پیغمبروں منگ دعا یم کی حصول خطر پیغمبروں تڑپ دعا منگ ربی حبلی من صالح منگن تک ربس جل اولاد منگ اشکر عادت گمن دب نظ منے دیا اولاد کور چھن اولاد ہل کل یوت آس تو آس گرس مز کرکناد کر ہل کل چھن من ہل کل گچ منگن اور چور چھن منگن منگن چھ رب حبل من الصالحين ربا بسي اولاد منان اولاد الصالح کر اتا یہ دعا ہے چنے رب العالمین یہ دعا من پیغمبر ہو مگر امر اولاد الصالح خطر چ تیاری تیاری کیا چ کرے السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ ان الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له
وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما أما بعد ولا فإن أحسن الكلام كلام الله وخير الهدى هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار يقول الله سبحانه وتعالى في الكلام الكريم والفرقان المجيد فأعوذ بالله من الشيطان الرجيم يا أيها الذين آمنوا قوا أنفسكم وأهليكم نارا وقال النبي صلى الله عليه وسلم كلكم راع وكلكم مسؤول عن رعيته اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد وبارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم انصر الإسلام والمسلمين واخذل أعداءهم اليهود والنصارى والمشركين رب ارحمهما كما ربيانا صغيرا واغفر لنا وللمؤمنين والمؤمنات والمسلمين والمسلمات الأحياء منهم والأموات إنك غافر الذنوب والخطايا برحمتك يا أرحم الراحمين آمين يا رب العالمين نہو ممتاز کیوں اسلام دنیا بھر کے دینوں میں نہو ممتاز کیوں اسلام
دنیا بھر کے دینوں میں وہاں مذہب کتابوں میں یہاں قرآن سینوں میں. معزز صدر جمعیت اہل حدیث جموں و کشمیر یلن تشریف فرما چتون زیت سرزمین پیٹ, معزز علماء کرام, نوجوانانی ملت, بزرگانی دین, اللہ تعالی سند بے شمار احسانا یم وحده لا شریک رب العالمین روحی کسیت سرزمین سپٹ مختلف علاقوں پیٹھ اکوٹ جمع سبدن دو توفیق ات مجلس اندر کمو کمو علاقوں پیٹھ آسن تشریف آور سبدے میں صرف اکی رشت کی موجود کہ سون رشت شو ربس سون رشت شو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم بے شمار درود و سلام وسلم کائنات کی سرہ بر کامل سید العرب والعجم امام الانبیاء خاتم النبیین محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہی تابعداری اندر اتباع اندر نجا اللہ رب العالمین بنائیں تمام مسلمان یتسر سے جماعتس تابعدار تو فرما بردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم. سورۃ التحریم اخ آیت مبارکہ اس ابتدا سندر تلاوت کر اللہ رب العالمین فرماما یا ایوہ الذین آمنوا اے ایمان کو دعویٰ کرن والو قو انفسکم و اہلیکم نارا پنن پان بچویو بے بچو پنن اہل و عیال جہنم کے نار نش. یت آیت مبارک سندر شو اللہ رب العالمین والدین ذمہ داری تراوان اخ پنن پان جہنم کے نار نش بچاؤن بے پنن اہل و عیال. بیان فرمو محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم کلکم راع و کلکم مسئول عن رعیتہ تہ من پرت اک ذمہ دار اور پرت اکس ذمہ دار آسی پنس رعایا پن تابے دار متعلق رزگر. حدیث مبارک سندر فل امام راع وهو مسئول عن رعیته امام زٹ امیر پنس رعایا متعلق ذمہ دار امس آت متعلق رزگر چت میں کیا ذمہ داری ترو اسلام والرجل راع فی اہلہ پرت اخ مرد چھ پن اہل و عیال ذمہ دار امس آس پنس اہل و عیال متعلق اللہ تعالی سنس دربار سندر پرزگ. یہ اہل و عیال اس اللہ تعالی سے تابے دار تھے نہیں رب العالمین چین تابے دار چین گھر واجن بنو چون کور بنو چون نچو بنو امس کوری کی تربیت ذمہ داری امس اولاد سنز تعلیم و تربیت ذمہ داری
اتروي بحسد مول اسلام مٹھی اگر اولاد سنس تربیت سندر کوتے ان کو شکار اگر اولاد سنس تعلیم متعلق کوتے ان کو شکار ات متعلق آسپرزگر در دربار حضرت اللہ جل شانہ جل ذکرہ کج بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم ما من عبد یسترعیہ اللہ رعیہ اللہ تعالی یس انسان ذمہ دار بنو یمس ذمہ داری آئی تراؤن یمس لوک تابیوس یمس عیال تابیوس پت کیا کرن يموت يوم يموت وهو غاش لرعيته سرود مرنستان پنن امن رعاس پنن تابدار نسوئ دوخ دہی کران بیان کر محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم صدح کہہ دیئے رب العالمین الا حرم اللہ علیہ الجنہ اللہ تعالیٰ چھو امس پر جنت حرام کا رعایا ذمہ داری چھ عوامی سطح پہ اگر کا انسان پن سوسائٹی ذمہ دار آو بناؤن یت کوشر الفاظ اندر سولو پانچ ایسن سرپنچ ایسن ممبر ایسن محلک جھوٹ ایسن مسجد ذمہ دار ایسن تحصیلک ذمہ دار ایسن ضلعک ذمہ دار ایسن امشاد پنس ذمہ داری متعلق پرزگر مول چکرک ذمہ دار امس مول ساش اولادن متعلق پرزگر یعنی مسلمان اولاد چاکس نعمت یم کی حصول خطر پیغمبر منگ دعا یم کی حصول خطر پیغمبر تڑپ دعا منگ رب حبل من الصالحین منگن تگچو رب جل اولاد منگ اشکوشرن عادت گبن دبا ناز میں نے دیا اولاد کوئر چھن اولاد ہلوئی کولو یوتھ آس تو آس گرس مز کرکناد کر ہل کول چھن من ہل کول گچن منگن اور چور چھن منگن منگن چھو رب حبل من الصالحین ربا بسے اولاد منگان اولاد صالح کر آتا یہ دعا ہے چنے رب العالمین یہ دعا منگ پیغمبر ہو مگر امر اولاد صالح خیتر چھ تیاری تیاری کیا چھ کرے عموماً جیس ظلم اولاد سنج تربیت آغاز یلی ماج زاؤ پت لوگ بودو باش کت کرنے یل امی آلو لوگ کرن امی ابو ات بیٹھن چھو ذمہ دو مگر قرآن مجید النساؤکم حرث لکم فاتو حرث یل توی پانس خطر گروا جنون انتخاب کرو امی انتخاب پتیشو اولاد سنگ تربیت آگا سبدا کت پوٹن قرآن مجید کس اکشرا سندر سمجھوئی مفسرینو کہ اگر کن جائی مون جو فیکٹری آس امی مون فیکٹری اندر کیا نیری شاباش شن جمعہ امن نیر مون کوشی پڑھ ونو کان کین کان کن خان شمانان کان شمانان غالبن کنجار سنگ
فیکٹری ام اندر کیا نیری ژنی نیران ام ژنی فیکٹری اندر سن نیران یل گرواج نون انتخاب کرن وز اسلام ون چور چیز مد نظر تھاون یت بنیاد پہ انسان نکاح کرا مگر فرمو فل پر بذات الدین سادی جی دین دیری توجہ سادی جی دین دیری اہمیت کیا پگہ یل اولاد اللہ تعالی عطا کری یل چانی گرواج کچھ اندر یہ اولاد آس یل ودان آس امس ہچناوان اللہ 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 اگر یہ اور یورے اوسط انمت اگر ام سندس حسن جمالس دیوان اوسط ام سندس مال دولتس دیوان اوسط پگا چھس ہچناوان پشت پشت بیارو خود کھوا یہ چھنا سانن گرن اندر یم چھ حقائق تم ام زد میں گھر سندر موجود پگہ امس بدل بدل کہتان ہچنا نتیج بنو اس گڈنچ ایٹ گڈنک کن تربیت یہ گو صحیح تربیت آغاز یت پہ سن اولاد بگاڑ شکار گسان یت پہ سانن اولادن بر تربیت آغاز گسان چونکہ مش وقت کم علماء موجود نت گسا بہ امس تفصیل سنگر آج وہ ولا سانن گرن اندر پتہ گسا مشید اندر مولی صاحبس ہت واج پر تو اسلائی معاشرہ اسلامی معاشرہ بگاڑن وول کس حس بہ کور حض نا فرمان نچو نا فرمان نچو کور ان لباس صحیح نچو نچو سن رنگ ڈنگ صحیح ات بگاڑن وول یعنی لکٹ بچوس یعنی کور لکٹ بچیس تمہ بازر مز ام سندس پسندید چیز پہ امس دبا ول گبری لاگ پٹ پرواز یہ گئی ست ورش یہ گئی بہ ورش یہ گئی تروہ ورش کشیر اندر اس وہ وور تہ نابالغ تصور گا پنچ وہر ترہ ورس دپان خاندر کیا کورس دپان مے کیا وچھ بھائی لکٹ کوئی نابالغ لکٹ تروہ ورس کت بہ ورش کور ام سات یہ کور ات لباس اندر یم بہ وری گزر یہ کور پگہ بڑ گھت باٹم لگت نیران سکن ٹائٹ لگت نیران پہ دپان مول وا کور درائے نا فرمان نچو وول لگ نچو پینلم لگ نچو گرن نکولی کران یل بچہ آج نائدس نوان گرواجن سے کران ڈیمانڈ یم آئی بنائیس ہیئر کٹ بنو لکٹ بچ گنا ثواب لکھن مگر امس عادت بنا یہ عادت امس بجرس تان جوانی تان چانی وساطت پوشا تربیت اس گڈنک نقط امچ ایٹ امچ بنیاد گئی ام پتن امس بیاک اک ماحول میلان دوستن ہن یارن رفیقن ہن ازکس یتھ دورس اندر یار دوست بناوان یمن اندر غلط تہ ہکان ست یم امس مزید گمراہی کن پکناوان
امين اسلام مول زمدا وهو رجل الرعيه مالس بز نظر تھاوين مينس اولادس كم يار دوس كمن سود وتا كمن سود بهوا ز سٹ اپ اسن سندن وي گئے کھا ترم سٹ اپ چتالی ترم تربیت مقت چتالیم تم سکول یمن اندر ایجوکیشن چیمز بچس دن یوان کیاز یہ تعلیم چھ بچس معاشرتی طور مضبوط بناوا یہ تعلیم چیمز بچس معاشرتی طور مضبوط بناوا مگر یہ تعلیم تھیو دنیاوی تعلیم تائی محدود کے اگر یہ دنیاوی تعلیم تائی محدود رود یا بن ڈاکٹر مگر یا اسے مالی ادھے چون قبرستان بنتا اسے ات قبرستان کس گیٹ اس پیٹ ہے کہ یہ پرمت ڈاکٹر پرمت انجینئر پرمت ٹیچر پڑھا لکھا ڈگری ہولڈر کھڑا کھڑا پیشاب کر رہا اگر یہ دینی شوتن محبت امیسا دنیاوی تعلیم سے دینی تعلیم کالیون پھل جہل داؤن قاتل جہالت قاتل والجاہل عدو لنفس اور جہل انسان چھ پنے نفس دشمن آسن جہل انسان چھ پنے نفس دشمن آسن اللہ تعالیٰ کرنا پرت کو اس اولاد عطا اللہ تعالیٰ جیسے اولاد کرم عطا اس پر ذمہ داری سنحال مالی چشین ذمہ داری صبح بانگی نیرن شام بانگی آچن دوس پن خون کرن پن عرق کرن ام بدن چکان کھانا لاگنوان یہ جنگلی جانور جنگلی درند پن اولاد خطر کر دبا وقت چھانڈو دری پنس معاشر سندر دی تو ہونس کن نظر تمس ہون کن نظر یمس بچ زور چھاسا نیران صبح گلی پت گلی پھیران نالن پت نالن پھیران ام بدن کھوان پان دی پنس اس سندر این پنن من بچن دی وات نہ اچ اش مال ذمہ داری اگر یہ کھاؤن چاؤن ذمہ داری چین تو مین آسا مالا تیچو جانور سان کو بہتر کرے مگر چاک اشرف المخلوقات بنان بس اشرف المخلوقات بنان اشاون تربیت کر امی جانور سندر چون عقل سلیم کے تو شک اللہ تعالیٰ ہن عقل سلیم وول بنو چاپت عقل کام پنن اولادن دیو مشن پنن اولادن دیو مشن پنن فکر کریو درست یہ دنیا چون پوش یہ دنیا لگی نسوت کے بچوس تو ملان دنیاوی تعلیم نش گچ مسلمان محروم آسن مسلمان گے سائنٹسٹ آسن مسلمان گے سن ڈاکٹر آسن انجینئر آسن دنیا کن پڑن پڑن عہدن پڑ گے مسلمان فیض آسن مگر یا گس آسن سوت حافظ قرآن یہ گس سوت آسن عالم دین گس قرآن زانن وول آسن گس حدیث مبارک زانن وول تو زین راول وول آسن کیا جی فرمو محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم امیز بچن سیل سے تربیت چکران پیغمبر کریم فرمو صلی اللہ علیہ وسلم قیامت کی دو جنت سنراش آکھ صاحبہ امسی کر درجاتن بلندی عطا رب العالمین امسی کر درجاتن بلندی پروردگار عطا ایوانی ربا ہی کیا دلیل اور وہ فرمائے چین بچن کرنے چین اولادم کرنے دنیا سندر چانی مغفرت اور بلند درجاتو خطر دعا اس معصوم روح یہ پر پھر نامن تپر پھر یہ تائنی من بچن مشن دیمو یہ تائنی من وطحاو تو تا
تہٕ یِم بَچہٕ صحیح وَتہِ پٮ۪ٹھ گژھن۔ اَسلافَن ہُنٛد کِردار پٔرِو حظ۔ اَسلافو کَم مِثال کَرِ پیش، کوتُس اَسلافو کَم مِثال کَرِ تربیت چہِ پیش۔ مےٚ وَنیو شروٗع سَنگر 13-14 وُہُر 15 وُہُر چھُنہٕ سَماجَس اَندر کَتھٕے، ییٚلہِ صُبحٲے مول نیران نٮ۪مازِ، مول دَپان بہٕ کَرٕ نیٚچوِس حالو، بہٕ ہسا چھُس موج وَنان مہ کَرُس، کالہٕ چھُ یہِ ژیٖر شوٚنٛگمُت، 20 وُہُر جوان، 20 وُہُر جوان، وۄنۍ چھَس وٕنۍ چھُ لۄکُٹ پَرِ نٮ۪ماز، لۄکُٹ بَچہٕ۔ اللہ اکبر۔ اَسلافَن ہٕنٛز تربیت وٕچھو، اَسلافَن ہٕنٛز تربیت وٕچھو۔ 13 وُہُر اوس زید بن ثابت رضی اللہ تعالیٰ عنہ ییٚلہِ کاتبِ وحی بَنیو، 13 وُہُر۔ کٲشُر چھُ 15 وُہُر تہِ کِہیٖنۍ چھُنہٕ وٕچھمُت۔ 14 وُہُر اوس عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ ییٚلہِ صحابن اندر اوس فتوا دِوان، ییٚلہِ مفتی سپدیو تصوُر صحابن اندر، تُغلب قبیلس بنوو سردار پیغمبر کریم صلی اللہ علیہ وسلم، ناو اوسُس عمر بن کلثوم، ناو اوسُس عمر بن کلثوم، 14 وُہُر اوس، 14 وُہُر اوس۔ سعد بن ابی وقاص اسلامی سلطنت چہِ کور کمیٹی ہُنٛد ممبر، فٲصلہٕ کران جج بنیو، 14 وُہُر اوس۔ طلحہ بن عبید اللہ باڑی گاڑ اوس پیغمبر کریمس صلی اللہ علیہ وسلم، دوٚپُن میٲنِس جسمس گژھن ٹُکرٕ مگر دُشمنس دِم نہٕ پیغمبرس تانۍ واتنہٕ کینٛہہ، 14 وُہُر ٲس أمِس باڑی گاڑس گوٚمُت۔ مدیٖنُک امام، مدیٖنُک فقی امام مالک رحمہ اللہ، 14 وُہُر اوس عمر ییٚلہِ مدیٖنس اندر اوس درس حدیٖث دِوان، برٛونٛٹھ کَنہِ ٲسۍ ہارون رشیٖدس یہِ بادشاہ زانوے تلم مُستح کران۔ میانو جوانو، میانو بُزرگو، پننٮ۪ن بچن دِیو مِشن، ییٚلہِ یِمن مِشن دِیو چھُ اُمتُک سرمایہِ، یہِ چھُ اُمتُک سرمایہِ۔ پانہٕ تہِ کٔرِو نیک بننٕچ کوٗشِش، بچہٕ بنٲیوُکھ نیک، ییٚلہِ مول صالح آسہِ أمۍ سٕنٛزِ اَمہِ نیکی ہُنٛد اَجر چھُ اللہ تعالیٰ اولادن تہِ دِوان۔ حضرت موسیٰ تہٕ حضرت خضر، یُس تۄہہِ بارہا اسلافن نِش علمان نِش بوٗزمُت، خضر علیہ صلاتُ وسلامن کٔر سۄ اکھ دیوار ٹھیٖک، موسیٰ علیہ صلاتُ وسلامن کوٚر اعتراض، دوٚپُن یِمو کٔر نہٕ اَسہِ مہمان نوٲزی، تۄہہِ کٔرو یِمن یہِ دیوار دُرُست۔ خضر علیہ صلاتُ وسلام ونان یہِ دیوار چھُ دۄن یتیٖم بچن ہُنٛد، وکان ابوہما صالحا، یِمن دۄنوَنٕے یتیٖم بچن اوس مول صاف۔ پنٕنۍ بچہٕ أنِوُکھ یتھ ادارس اندر، یِم بنن صالح، یِمن دِیو قۄرانٕچ تعلیٖم، یِمن دِیو قۄرانٕچ تعلیٖم، یِم چھُ اُمتٕکۍ سرمایہِ، یِم لگن اُمتس ضروٗرت، یِم لگن چانہِ میانہِ مرنہٕ پتہٕ چانہِ میانہِ خٲطرٕ ضروٗر، یِم آسن لگن رۄبس ربا۔ میانٮ۪ن والدینن کٔر درجات، اللہ تعالیٰ دِن اَسہِ بوزنَس سۭتۍ اَمنُن توفیٖق۔ پروردِگار کٔرِن سٲنۍ گۄناہ معاف، سانہِ لفظٕچ معاف، سانہِ کوتٲہی معاف۔ اللہ تعالیٰ تھٲیِن سانٮ۪ن قایدیٖنن سلامت، سانٮ۪ن علمان سلامت، سانٮ۪ن طلبان، سانٮ۪ن ادارن سلامت۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین۔ اعتبروا یا اولی الابصار۔ السلام علیکم۔